بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنا نسألك زيادة في الإيمان وبركة في العمر وصحة في الجسد وسعة في الرزق وتوبة قبل الموت وشهادة عند الموت ومغفرة بعد الموت وعفوا عند الحساب وأمانا من العذاب ونصيبا من الجنة وارزقنا النظر إلى وجهك الكريم. اللهم ارحم موتى المسلمين واشف مرضى المسلمات والمؤمنين والمؤمنات الأسيرة وكن لنا معينا ومجيرا. اللهم أحينا في الدنيا مؤمنين طائعين وتوفنا مسلمين تائبين. اللهم نسألك يا غفور يا رحمن يا رحيم أن تفتح لأدعيتنا أبواب الإجابة، يا من إذا سأله المضطر أجاب، يا من يقول للشيء كن فيكون. اللهم لا تردنا خائبين وآتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم إنا نسألك من خير ما سألك به سيدنا محمد صلى الله عليه وسلم، ونستعيذ بك من شر ما استعاذ به سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارزقنا مغفرتك بلا عذاب وجنتك بلا حساب ورؤيتك بلا حجاب. اللهم يا عزيز يا جبار اجعل قلوبنا تخشع من تقواك، واجعل عيوننا تدمع من خشياك، واجعلنا يا رب من أهل التقوى وأهل المغفرة. اللهم اغفر لجميع موتى المسلمين الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على ذلك. اللهم اغفر لهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم. اللهم اجعل قبورهم روضة من رياض الجنة ولا تجعلها حفرة من حفر النار. اللهم اجعل باكستاننا آمنة أمانا سلامة سلاما سخاء رخاء، وسائر بلاد المسلمين، وانصر إخواننا في فلسطين. اللهم فرج كربهم. اللهم فرج كرب إخواننا في فلسطين وفي العراق والشام وفي أفغانستان وفي كشمير وفي كل بقاع الأرض يا رب العالمين. مولانا وخالقنا ألف بيننا ووحد كلمتنا، اجعلنا إخوة متحابين. اللهم اجعلنا إخوة متحابين. اللهم مكن لدينك في الأرض وافتح له قلوب الناس. اللهم منزل الكتاب سريع الحساب هازم الأحزاب اهزم اليهود والنصارى والرفضة الكفرة والهندوس وشتت شملهم. اللهم اشدد وطأتك عليهم والعنهم لعنا كبيرا. اللهم عليك بهم وأنصارهم وأعوانهم فإنهم لا يعجزونك. اللهم نج عبادك المؤمنين والمجاهدين الذين يجاهدون في سبيلك في مشارق الأرض ومغاربها. اللهم انصرهم وارزقهم فتحا مبينا، وارزقهم فتحا مبينا، وارزقهم فتحا مبينا. اللهم احصهم عددا واقتلهم بددا ولا تغادر منهم احدا، ومزقهم شر ممزق والق الرعب في قلوبهم. يا رب لا ترفع لهم رايه ولا تحقق لهم غايه، واجعلهم لمن خلفهم عبره وايه. اللهم تقبل صيامنا وقيامنا وتلاوتنا وجميع أعمالنا وحسناتنا الرمضانية. اللهم تقبل دورة القرآن الكريم بقبول حسن وأنبتها نباتا حسنا. وأجز الأستاذ أرجو تبسم الموقرة جزاء يليق بك وبكلامك المجيد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اے اللہ بے شک آپ احد ہیں، صمد ہیں، لم یلد ولم یولد ہیں، ولم یکن لہ کفوا احد ہیں۔ اے اللہ جس طرح آپ اپنی ذات میں یکتا ہیں، اسی طرح آپ اپنی صفات میں بھی یکتا ہیں۔ اے اللہ آپ ہر طرح سے کسی کی شرکت سے پاک و منزہ ہیں۔ اے اللہ کوئی آپ کا مثل اور ہمسر نہیں ہے، نہ ذات میں، نہ وجود میں، نہ صفات میں، نہ علم میں، نہ قدرت میں، کوئی بھی آپ کے برابر نہیں ہو سکتا ہے۔ اے اللہ اس پرفتن دور میں ہمیں قرآن کریم کو سینے سے لگائے رکھنے اور اس کا سچا خادم بن کر، متبع بن کر زندہ رہنے اور اسی پر
موت آ جانے کی سعادت مقدر فرما دے۔ یا اللہ ہمارے ملک کو عطا فرما دے، یہاں قرآن کا بول بالا فرما دے، یہاں قرآن کے احکام جاری فرما دے۔ اے اللہ آپ ہی ہمارے دین و ایمان کی حفاظت فرمائیں، اور تمام شرور و فتن ظاہری و باطنی سے عموماً، اور شیاطین الجن والانس کے خطرات اور وساوس سے خصوصاً ہمیں اپنی پناہ نصیب فرما دے۔ جنہوں نے اپنی دعا کرنی ہے وہ اپنی دعا کر لیں گے، اور جن لوگوں نے دعا کے لیے کہا ہے، خصوصاً یامین صاحب کے لیے، اور اس کے علاوہ بھی جن لوگوں نے کسی بھی دعا کے لیے کہا ہے، تو اللہ تعالیٰ ان کی مشکلات حل فرمائے، مسائل اور پریشانیاں دور فرمائے۔ اسی طرح قاضی نعیم اللہ صاحب کے لیے کہا گیا ہے، تو اللہ تعالیٰ ان کے لیے بھی آسانی فرمائے، پریشانیاں دور فرمائے، رحم فرمائے، کرم فرمائے، مہربانی فرمائے۔ قاضی نعیم اللہ صاحب کے لیے خصوصی دعا فرما دے، اور یامین صاحب کے لیے۔